سٺو ٿيو سنجهي ئي سنڀالي وتوسين. سٺو ٿيو سنجهي ئي سنڀالي وتوسين، ڳريو جيڪي ڳاري اڍالي وتوسين، خبر پئي پٿر جي اٻالي وتوسين، نه ته سڄي عمر سورن ۾ الائي ڇا ٿئي ها، الائي ڪير اڳتي مري ها جيئي ها، ڪري ڌيان دل ۾ مون سوچيو سٺو آ، اڃا به چون ٿا اجائي رٺو آ. واھ واھ سائين واھ. اڏيل هي اوساري ڪا ڪچي ڪوٽ جي هئي يا ڪلر ۽ بنجهر مٽي کوٽ جي هئي، تڏهن ڪانء ڪيري جو ڦٽل ڦوٽ جي هئي، نه ته دوستي جي ديوار ڪرندي ته ناهي، هيئن بنا موت محبت مرندي ته ناهي، رکي ڪات ڪنڌ تي مون کي تن ڪٺو آ، اڃا به چون ٿا اجائي رٺو آ. ڪچي تند دوستي جي چوندا ها سياڻا. حافظ! ڪچي تند دوستي جي چوندا ها سياڻا، اهي لفظ انهن جا اچي اڄ اگهاڻا، جو نوان ٿيا نشابر هليا ويا پراڻا، انهن سان ڪچهريون ڪرڻ ئي ڇڏي ويا، قدم قرب وارا ڀرڻ ئي ڇڏي ويا، اهڙي ريت مون کي ماري تن مٺو آ، اڃا به چون ٿا اجائي رٺو آ. واھ استاد واھ. انهيء کان بهتر پهريان نه لائجي، لڳي جي وڃي ته پوء نر ٿي نڀائجي، باقي رکي ڊيگهه سکڻي نه هڙئي وڃائجي، سکڻي ڪني جيان اڀامڻ نه گهرجي، هت ڪچن ڪم ڪونهي سرن جو سٽو آ. اڃا به چون ٿا اجائي رٺو آ. اهو وقت به هو نه سهندا پري ها، پري دور منزل به ايندا ڪري ها، هيڏي هيئن جدائي تن ڪيئن سري ها، اڄ ويجهو اچڻ لئه صفا تيار ڪونهن، زمانو آ ساڳيو اهي يار ڪونهن، آ مطلب جي محبت مون جاچي ڏٺو آ، اڃا به چون ٿا اجائي رٺو آ. پيو موجا ماڻي ير هر ڪو سکن ۾، رڳو آ لوڻ ڪڏڻو اسان جو لکن ۾، اسان جو سدائين ڪڻو آ ڪکن ۾، ڪکن باهه چوڻي ۾ بيڪار آهي، اسان سان اهو ئي ته آزار آهي، سڄي عمر سڄڻن ڏنو پئي سٽو آ، اڃا به چون ٿا اجائي رٺو آ. عرض ٿيو ته خدا بخشين بنگلا اسان ڪکن ۾ چڱا آهيون مختيار. ها سائين. خدا بخشين بنگلا اسان ڪکن ۾ چڱا هون هجن سک سلامت اسان ڏکن ۾ چڱا هون ڀلي طعام کائين اسان بکن ۾ چڱا آهيون اهڙي جيئڻ کان هاڻي سٺي آ مماتي کپي ڪانه اڳتي اسان کي حياتي ڏئي ننهن نڙي تي گهٽي جن گهٽيو آ اڃا به چون ٿا اجائي رٺو آ. حافظ اڃا به عرض ٿيو ته ڀري هن ٻيڙي ۾ اسان بار هئاسون ڀري هن ٻيڙي ۾ اسان بار هئاسون نه ڪنهن جا سڃاتل نڪي يار هئاسون جو لاٿئون ڌڪا ڏئي چئبو خار هئاسون نه ڪوئي قياس ڪنهن کي ڪو ارمان ٿئي پيو ته ڇو اڄ هي ڌار لقمان ٿئي پيو بي رحم بادل اهڙو اچي ڪو اٺو آ اڃا به چون ٿا اجائي رٺو آ اڃا به چون ٿا اجائي رٺو آ. واھ استاد واھ.